گهڻي ماء جيڪا آهي نه امڙ جيجل گهڻي ان اولاد کان گهڻو ناراض ٿيندي آهي اها هاسڪري ڪندي آهي اما ان کي اما مون کي معاف ڪجي اهي جيجلن تهان جون امڙيون مان تهان کي ڏسو نه تهان جي امڙين جا راز ٿو ڏسيان خدا جو قسم عمل ڪيو هيڏي ٻڌ عمل ڪر جيجل اما آهي نه منهنجي پياري اما و منهنجي مٺڙي اما منهنجي جيجل اما رب آباد ڪرئي اما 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 جي آڏو اهي ٿورا لفظ ڳالهائيندو ڪر جيڪا اما ناراض آ نه اما کي پرچايو. اڙي اما سان اهي ڪهڙا ميڙا ها هيڏو سارو آهي بنا مشون منهن ۾ ٿي ائين چپاٽيون هڻ ٻڌ هيڏي اما جنهن سان ڏس نه ناراضگي ڪندي آهي نه ته هن جو اهو مقصد نه آهي ته هوء اندر جي ناراضگي ٿي ڏيکاري نه اما جو اهو ٻار ميڙائي ٿورو وقتي طور جذبو هوندو آهي. امان وري جنهن ٻچي کان ناراض ٿيندي آ وري ان جي پرواهه گهڻي ٿي ڪري. اهي امڙي ويچاري انهن جا وار سسي ويندا آهن، اهي چوٽا اهي ننڍڙا اهي ننڍڙا ننڍڙا چوٽا انهن کي عقل ٿورو ويچارين کي ٻاراڻو ٿي ويندو آ. ٻڌو جيجل امان جي ناراضگي کي ڏسي تون وري گهڻو پري نه ڪجانء. اها شادي شده اولاد جيڪا هوندي آ نه شادي شده اولاد ڇو ته هڪ عورت عورت کي برداشت گهٽ ڪندي آ. ها اهي زالون تان وٺي ايندا آهيو وري ڪمرن ۾ رات وٺي ويندا نه ته اهي وري امڙ کي ٿورا شڪ ٿيندا نه الائي ڇا هاڻي حرامزادي مشرائيندي هوندس. هوندو آ هوندو آ ٻڌ ٻڌ هڪڙي ڳالهه ياد رکجانء اما ته اما آهي. جيجل اما منهنجي پياري اما. اما اما سان حساب نه رکجانء. اما جيڪڏهن ناراض آ آڏو ويهس. ها آڏو ويهي اما جي آڏو هسي مذاق ڪر. اما کي کلائڻ جي لاء ڪي الفاظ ڳالهاء. ها رب العالمين خدا جو قسم آ ايڏو خوش ٿيندو ته ان وقت ۾. توهان وري ايڏا منافق ڪيو ماء جي ناراضگي کي ڏسي وري توهان ماء سان رشتا ختم ٿا ڪيو ٻڏي مرو ڪنهن بالٽي ۾ اڙي هو دل سان نه ٿيندي آ ناراض هو مٿئون ڇڙو ڪندي آ پاڻ کي ناراض ڏسندي آ ته مان ته هنن جي بچپن ۾ هنن جا سڀ انگل سٺيا سڀ مان برداشت ڪيا هاڻي ڏسان نه ته مان جا انگل برداشت ڪن ٿا ماء جا انگل برداشت ڪر. جڏهن ماء جا انگل يا ناراضگي، ماء جا غصا، ماء جا الفاظ ٻڌي ڪري به تنهنجي چهري تي مسڪراهٽ اچي نه ته سمجهجانء رب جي عزت جو قسم تون جنتي آن، جنت تنهنجي مٿان واجب آ.